حضرت سلیمان علیہ السلام والسلام تا اللہ پاک وحی رو لے گلا چی سلیمان دا سمندر غالی تراشا دا دریاب غالی تراشا یو سو عجیبہ کارون در تخیم سلیمان علیہ السلام دا یو سو مرگرو سرا دا دریاب غالی تلاغا اللہ وحی رو لے گلا سلیمان علیہ السلام توی دا کم پیریان چی در سر دی پا دی کی یو تحکمو کا چی دا سمندر کی یو گوٹو ہوئی او چیسا عجیب کاری اولی دنو بیا دیتا تا ہوئی سلیمان علیہ السلام یو پیری تا حکمو چی دی سمندر کی گوٹو ہوا پیری گوٹو ہوا لہا سمندر ویخ تلال راہوا تا سلیمان علیہ السلام غالی تا خوات راغی و توی ما خسون لیدن بل پیری تا ہوئی تا گوٹو ہوا آغا گوٹو ہوا لہا سمندر بیخ تلال راہوا تا سیون لیدن وی حضرت من خسون لیدن تا سلیمان علیہ السلام یو وزیرو آسف ابن برخیا آغا تا ہوئی تا گوٹو ہوا چاگا پا سمندر کی دریاب کی گوٹا اوالا نیو گمبت نما محل ازان سر روخ یو محلو دا گمبت پشکل کی اغی ازان سر بار تروخ او غالی تیرول سلیمان علیہ السلام مخی تیکی خود سلیمان علیہ السلام اغا محل تور ننواتا چوی کتل نا عجیبہ خبر خدا دا چی دا دریاب پا مینس کے محل دا عبور تا نورزی سلیمان علیہ السلام چو اننا و تو خشتا مزیدار قالین بکے پروت تے چی لگ نور مخ کلالو یو خشتا مزیدار نوجوان والال دے منس کئی گورا عجائبات تی سلیمان علیہ السلام انتظارو کو دا غا نوجوان چی کلے دا منزن فارغ شنو سلیمان علیہ السلام سر ملوش خبری کئی سلیمان علیہ السلام ورطوئی چی تسوکے او دل تسنگر آگلی اغا ورطوئی چی زما در اطلو قصہ دارا زما مور او پلار مور میں او پلار میں دوارا پستر گم مازورو پخپوم مازورو او ما با دے مور پلار خدمت کو ہر قسم خدمت کو بے دے مور پلار کو نبی مور پلار با ما تا دا دعا کولا او اللہ تعالیٰ نبی زما بارک دعا غستلا چی اللہ زمونگ دے بچی تا پا دا سزے کے دا عبادت کول توفیق ورکا چی شیطان علت نشی رسیدے وی کلا چی زما مور پلار ملوشو وی زخپو کور کی سوکون یوازی کور خون نراکو زد دی دریاب غالی ترالم چی دا دریاب غالی ترالم وی دا محل دل تکیو وی زدی تولن نواتن او ما دا اللہ عبادت شروع خوی زبیا پا دی نیم پوی شوی چی دا محل دا دریاب منست سنگ تلیل پا دی زنیم پوی سلیمان علیہ السلام ورطوی ستا دل تسوم نو خوشو اگا ورطوی چیر کلو نخو مشمار کرنے ندی پا دی صاحب نیم پوی خود ابراہیم علیہ السلام امتی ما ابراہیم علیہ السلام سر میں ملاقات شوی دی سلیمان علیہ السلام چی صاحب کتابو کو لاغ خپل مرگرو تے اوے چی دا دی سری پا دی محل کے دا عبادت دو زر کالو شو دا دو زر کالو ندی دل تلگیا دا خود عبادت کی بیا ورطوی چی تخوری سا ستا دا خوراک ساک انتظام وی اوشنا مرغی رازی اوزان سر دا خوراک یو سیز روڑی شاغز اخرما تازه شم مول شم تن دا بے ختم شی او پا عبادت باندی بیا نستر کے گا سلیمان علیہ السلام دی نوجوان تا بیا وی ما سر ازینا چیزا ما پا شاہی محل کیوں سے گی اگا نوجوان ورطوی حضرت پا دے محل کے دا تنہائے عبادت چکم خوند و مزے کئی شاید چستا پا دربار کے ما تا غمی لو نشی اللہ تا حکمو کچھ ما واپس کی
سلیمان علیہ السلام اللہ پاک نہ دعا وسلم محل واپس لاڑ خپل زی تھا دا عجائبات نہ دا نوجوان چې دغلته عبادت کئی او اللہ تعالیٰ پہ دومره نعمتونه رحمتونه په دنیا کې نازلی او د شیطان د پنجې نه ساتلی دی دا د مور پلار دعا وه.